ابراہیم صاحب، جی۔ تو ما تشی ما نو اتکیں ادا سچی پنوے، ما مطلب شے ما آخری جاگہ ہے، ہمانی جاگہ ما اتکیں۔ تو بارے سچی پنوے بارہا چیزی زانے مارا یعنی گوشت کنے؟ خیر، منا رشید صاحب چنے چو خاصیں معلومات و نہیں، بلے ما اشکنا گشن کہ سسی کہ سندھی عموماً سسی سسوی گوشاں۔ او پنو کہ آ کیچے گے، آئی اصل نام چنہ دوست محمد ہے۔ تو اے پنو سسی بمبور ہے گے۔ آ بمبور شتا اودا سوداگری مال برتا، ہمودا چے اے دوئینانی محبت لگتا۔ و پدا سور سانگ واسطہ اتکگاں تو اودا بدا مسئلہ نو چطور بوتا، پدا جدا کنگ بوتگاں، باز وشی کہ سور سانگ بوتگاں تو اشاں نشہ وارنگ بوتا پنوا، و پنو نشہ کتا گو سسی برتا پدا کہ برگے بوتگاں۔ برحال اے دا کہ ما یہ قبر ما نشتگیں، ادا اشانی دوئینانی مطلب شن کہ ملاقات نہ بوتا۔ گوشنت کہ ادا سسی پیسرا آتکا، ادا شوانگے بوتا، شوانگا دیستا، گڑا شوانگ آئی سرا عاشق بوتا کہ من اشیا گوں من سور بکیں۔ بلے اشکنی گپے، من کنفرم گپا گوشگا نہ آں کہ گڑا اشیا شیر لوٹتا، یا اشیا گوشتا کہ تاکہ ٹائم برو تا پنو بیے، منا، ما پنو منا ببا۔ تو اے ہمے گلاسے داتگے کہ بزو ایشی آ شوانگے بوتا، رمگے گون بوتا کہ ایشی شیر مان کا پر کا بیار ما وری۔ تو ایشی چیرا ٹونگے پہ کتا، چونکہ ایشی حسن و یکدم خوبصورتی بوتا، سسی۔ تو ایشی ہمے بوتی دلا گوشتا، بلکہ نگا ما زینگ ما منا اے پسانی دوشگ و شیرے دوشگا پرمائے تو آ پدا تچی رو۔ ایشی ہم دیمے گوں سسیا بوتا کو پس چنگ دوشان کن شیر ورچان بوتا، ہرچون دوشان نو آ شیر ورچان گلاس پر بوگا نہیں۔ تب ٹائم بعد گوستا نو پدا سسیا خیال کتا پنو ونی چوبی من زبردستی ببار تو من گوما نکاح بکا اور چرش نکاح چے ما بمری تو بہترین۔ آیا اللہ تعالی کر دعا کتا گڑا ہمیں جاگہ رستہ اللہ تعالی زمین پچ کا ما زمین پا ببا ما اے برواتا گڑا زمین پچ بوتا اے شتا، اے شتا۔ پدا دمانا شوانگا دی کہ اے وڑا بو۔ دمانے اران گڑا نو پنو اتکا، پنو اتکا، پنو ہمیں شوانگ دیتا۔ شوانگے جست کتا، آ اے کیفیت انچا صحیح نہ بوتا، شوانگے جست کتا۔ گڑا شوانگا گوشتا کہ بیا چو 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 چو، اے مسئلہ اے وڑا بوتا، و آ ادا اے شتا اشیں۔ اتکا ادا زمین چارتا، گوشاندے لمبی اشکن کا ڈندا بوتا، گڑا پنو ہم ہمیں دعا لوٹا، و آ ہم پدا ہمیں جگہ پچ بوتا، پنو شتا گو۔ دوئینانی قبر شیں یک جگہ موجود آں۔ او اے انچ گپ ہمے وڑا کناں نو دیما وا آ کشتر پدا ہمے شواندے گوشی قبر کہ شوانک پدا دوئینانی گواہ ایں کہ دوئینی دیستگاں چم وت کہ ہمدا اے شتگاں، اے گپ گواہ ایں شوانک آئی قبر آ سائیڈ ایں۔ بلے آئی قبر ما زیارت کو قبر کم دراج گندگا ہات، جبکہ اے دگہ قبر شیں کوہنیں قبر ایں ایریا ادا ظاہر ایں۔ سسی پونے وتی قبراں کہ دوئیں یک جاگہ ایں، اے عام قبر وڑا ہاں، آ سک لمبا ایں۔ اے چیز سرا من وت ہم حیران کہ آ انقدر لمبا ایں، لمبا ایں پرچا؟ آ زاناں ہمینقدر برزیں مردے بوتا۔ برا اے گپ سرا ما مطلب شم وت ہم حیران آں، ما چدو گیشتر اے دمانا زان نہ کیں، بلکہ انگم نے معلومات تو کا دگہ ہست تو ما اے دمانا ما بیال آں، ما ہمینچکا چہ گیش دگہ ما ہچ زان نہ کیں سلسلہ۔ وفائے شعری ہائی سلسلہ کہ کیچیاں تژن جناں، دائما بمبور جنے۔ آر پہ منی انداز مطابق آر پہ کیسٹ مان کو آیا گوشتا ای شعر کہ کیچیاں تژن جناں دائما بمبور جنے کہ وفاداری پنو ہا زبان شنگینتا۔ اے سلسلہ وفا ہم ہمیں گپا جنگا ہے، مطلب شن کہ وفا و مطلب شن کہ پنوا میاری کنگا یا گوشی کہ پنو میاری گے، او بمبور مطلب شن بمبور جنک، بمبور مردم تو پنو ملامت کنگا کہ آئی مطلب شن کہ دوکا کتا۔ نو ادا بدا چے دوکا کیا کتا، چتو بوتا، چتو نہ بوتا، دوئیں دل پک بوتگا، چتو بوتگا۔ برحال وفائے گپے مطابق وہ کیچی جنک مطلب شن کہ بمبور جنک، کیچانا تژنا جنا چیا کہ پنو کیچے گے نا۔ اچھا، ابراہیم صاحب، تو جی۔ اگاں دگہ وتی، دگہ مطلب شعری وتی یا کہ دگہ گوشت کنے، برے مارا گوش دارائیت کنے؟ برحال ما اردو شعری گوشیں، ما اے دمانا زانتم نکیں کہ کئی ایں، برحال فلمی گانا ہے، رفیع آواز آئیں کہ کل چمن تھا آج ایک صحرا ہوا، کل چمن تھا آج ایک صحرا ہوا، دیکھتے ہی دیکھتے یہ کیا ہوا؟ مجھ کو بربادی کا کوئی غم نہیں، مجھ کو بربادی کا کوئی غم نہیں، غم ہے بربادی کا کیوں چرچا ہوا۔ ایک چھوٹا سا تھا میرا آشیاں، ایک چھوٹا سا تھا میرا آشیاں، آج تنکے سے الگ تنکا ہوا۔ وہ دیکھنے والوں نے دیکھا ہے دھواں، دیکھنے والوں نے دیکھا ہے دھواں، کس نے دیکھا دل میرا جلتا ہوا۔ ایش ات واجہ ابراہیم داغ صاحب کہ آئی ءَ مارا سسی ءِ گوں پنو ءِ بارہ، مطلب شی آئی ءَ مارا ہما داستان ءِ بارہ مارا چیزے ذہن توکا مطلب شی آورتے، مارا گوشتے گوں سرپدی داتے۔ و ایشی ءَ بعد پدا وتی مطلب شی یک وتی شعرے نہیں بلکہ یک ہما انڈیا ءِ مطلب کجا شاعر ءِ شعرے آئی وت شتے بزاں مارا گوش دارائیتے۔ او ہمشی چہ بعد ہم بارے۔